السلام عليڪم توهان ڏسي رهيا آهيو technical education and research YouTube channel وري اڄ اسان ٻئي ڪلاس جو سبق سترهون پڙهنداسون بيت آهي لاٽوڙو ڦيرايون آئو ته لاٽوڙو ڦيرايون دوست گهڙي کن دل وندرايون منهنجو لاٽو سهڻو سهڻو رنگا رنگي ۽ منموهڻو ڪاريگر ڪيئن آهي ٺاهيو واء جو رنگ سان رنگ ملايو. آئو ته هن سان روح ريجهايون. آئو ته لاٽون ڏوهه ڦيرايون. آيس پٽ جي ڏور وٽائي، ڳاڙها ڦوندڻ ان ۾ لائي. ويڙهي زور سان پٽ تي هڻندس. نوڙي جهٽ پٽ هٿ تي کڻندس. ڪڍندو هٿ تي هو ڪتڪايون. آئو ته لاٽون ڏوهه ڦيرايون. هٿ تي کڻندس هيٺ نه ڏهندو، ڦرندو ڦرندو ساند رهندو، ٿڪجي پوندو گوئيون هڻندو، پوء گهڙي کن ساهه به کڻندو. بيهڻ جون واريندو وايون، آئو ته لاٽوڙو ڦيرايون. تون به کڻي اچ لاٽو ڏور، پوء پڄايون ڪنهن جو زور. لاٽون آهي سهڻو منهنجو، ناهي هن کان بهتر ڪنهن جو. ڇو نه ڀلا پوء شرط پڄايون، آئو ته لاٽوڙو ڦيرايون. اها بيت لکي آهي الطاف عباسي. توهان تصويرون به ڏسي سگهو ٿا هن ۾. اسان جو سبق پورو ٿيو چينل کي سبسڪرائب ڪندا لائڪ ڪندا جيئن توهان کي نئين ويڊيو جي اپڊيٽ ملندي رهندي تيستائين الله حافظ.